أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد خسر الذين كذبوا بلقاء الله حتى إذا جاءتهم الساعة بغتة قالوا يا حسرتنا على ما فرطنا فيها وهم يحملون أوزارهم على ظهورهم ألا ساء ما يزرون. وما الحياة الدنيا إلا لعب ولهو وللدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون. قد نعلم إنه ليحزنك الذي يقولون فإنهم لا يكذبونك ولكن الظالمين بآيات الله يجحدون. ولقد كذبت رسل من قبلك فصبروا على ما كذبوا وأوذوا حتى أتاهم نصرنا ولا مبدل لكلمات الله ولقد جاءك من نبأ المرسلين. وإن كان كبر عليك إعراضهم فإن استطعت أن تبتغي نفقا في الأرض أو سلما في السماء فتأتيهم بآية ولو شاء الله لجمعهم على الهدى فلا تكونن من الجاهلين. إنما يستجيب الذين يسمعون والموتى يبعثهم الله ثم إليه يرجعون. وقالوا لولا نزل عليه آية من ربه قل إن الله قادر على أن ينزل آية ولكن أكثرهم لا يعلمون. وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمم أمثالكم ما فرطنا في الكتاب من شيء ثم إلى ربهم يحشرون. والذين كذبوا بآياتنا صم بكم في الظلمات من يشاء الله يضلله ومن يشاء يجعله على صراط مستقيم. قل أرأيتكم إن أتاكم عذاب الله أو أتتكم الساعة أغير الله تدعون إن كنتم صادقين. بل إياه تدعون فيكشف ما تدعون إليه إن شاء وتنسون ما تشركون. صدق الله العظيم. بيشڪ نقصان وارا ٿيا، خساري ۽ ٽوٽي وارا ٿيا اهي ماڻهو جن ڪوڙو ڪيو الله جي ملاقات کي، ايتري تائين جڏهن ايندي انهن وٽ قيامت اچانڪ ته چوندا هاء پشيماني، هاء حسرت، هاء افسوس ان تي جو زيادتي ڪئي سي اسان، زيان ڪيوسي انهيء ۾، حالانڪه اهي کڻندا پنهنجي بارن کي پنهنجي پٺين تي، خبردار برو آهي جيڪو بار کڻندا. ناهي دنيا جي حياتي مگر راند روند، البت آخرت جو گهر ڀلو آهي انهن ماڻهن جي لاء جيڪي متقي ٿين ٿا، پرهيزگار ٿين ٿا، تقويٰ اختيار ڪن ٿا. ڇا پوء نٿا سمجهو توهان؟ بيشڪ اسان ڄاڻون ٿا ته بيشڪ اهو البت ڏک ۾ وجهي ٿو توکي اهو جيڪو چون ٿا، بيشڪ انهن نٿا ڪوڙو ڪن توکي پر ظالم الله جي آيتن کي الله جي آيتن جو انڪار ڪن ٿا. البته ڪي ڪوڙا ڪيا ويا رسول توکان پهريون، پوء صبر ڪيو ان تي جو ڪوڙا ڪيا ويا ۽ ايذايا ويا، ايتري تائين جو آئي انهن وٽ اسان جي مدد. ناهي ڪوئي به مٽائيندڙ الله جي ڪلمن کي، بيشڪ آئي تو وٽ رسولن جي خبر منجهان، خبر مان. جيڪڏهن آهي وڏو تنهنجي مٿان يا ڏکيو تنهنجي مٿان منهن موڙڻ انهن جو، پوء جيڪڏهن طاقت رکين تون طلب ڪرڻ جي ڪنهن سرنگ کي زمين ۾ يا ڪنهن ڏاڪڻ کي آسمان ۾، پوء آڻي تون انهن وٽ ڪا نشاني، جيڪڏهن چاهي الله تعاليٰ ته البت گڏ ڪري انهن کي هدايت تي، پوء هرگز هرگز نه هج تون، هرگز هرگز نه هج تون بي خبرن مان. رڳو جي چون ٿا اهي ماڻهو جيڪي ٻڌن ٿا ۽ مئل اٿاريندو انهن کي الله تعالي پوء انهي جي طرف موٽايا ويندا. ۽ چيون ڇا جي لاء نه نازل ڪئي وئي آهي انهي تي ڪا نشاني ان جي رب جي طرفان؟ چئو ته بيشڪ الله تعالي قدرت رکندڙ آهي نازل ڪرڻ تي ڪا نشاني پر اڪثر انهن مان نٿا ڄاڻن. ناهي ڪا به چرندڙ پرندڙ شيء زمين ۾، نڪي ڪو پکي جيڪو اڏي ٿو پنهنجي پرن سان، مگر امت آهن، قوم آهن توهان جهڙي، جو نه زيان ڪيو نه ڇڏيوسين اسان لکت ۾، ڪتاب ۾، ڪنهن به شيء کان، پوء انهن جي رب جي طرف، پنهنجي رب جي طرف گڏ ڪيا ويندا. ۽ جن ماڻهن ڪوڙو ڪيو اسان جي آيتن کي، گونگا آهن، ٻوڙا آهن، اونداهين ۾ آهن. جنهن کي چاهي الله گمراهه ڪري انهي کي ۽ جنهن کي چاهي ته بڻائي انهي کي سڌي رستي تي. چئو خبر ڏيو توهان، جيڪڏهن اچي توهان وٽ الله جو عذاب يا اچي توهان وٽ قيامت، ڇا الله جي غير کي سڏيندو توهان؟ جيڪڏهن سچا آهيو توهان، بلڪه خاص انهيء کي سڏيندو توهان، پوء کوليندو توهان کان اها تڪليف جو سڏيو ٿا توهان انهي جي طرف، جيڪڏهن چاهي، ۽ وساريو ٿا توهان جيڪي جن کي شريڪ بڻايو ٿا توهان. سورة الانعام جو ٽيون رڪوع، ستين سپاري جو. نائون رڪوع، آيت نمبر 30 کان آيت نمبر 41 تائين مڪمل رڪوع جي تلاوت ڪئي سي ۽ ان رڪوع جي آيات جو لفظي ترجمو به پڙهيو سي. انهن آيات جو تفسير. تفسير در منصور في التفسير الماثور جلد نمبر 3 عربي ۾ ان مان پيش خدمت آهي. انهن آيتن جو تفسير هن ريت آهي. پهرين پهرين آيت جي تفسير ۾. تخريج سان ابن جرير، ابن ابي حاتم، طبراني ۽ سند صحيح سان حضرت ابو سعيد خدري رضي الله تعالٰي عنه کان روايت آهي، رسول الله صلي الله عليه وسلم فرمايو، جيڪا آيت ۾ يا حسرتنا علي ما فرطنا آهي، حسرت جڏهن جهنمي جنت ۾ منزلون ڏسندا، جنت جا اعليٰ مقام ڏسندا ته پوء انهن کي ان وقت ۾ حسرت ٿيندي، افسوس ٿيندو ته اسان پنهنجي زندگي زيان ڪري آياسين، پشيماني ٿيندن ته جنت وارا عمل نه ڪيون، پنهنجي زندگي تباهه و برباد ڪيون، ضايع ڪيون. ۽ پنهنجا بار پنهنجي پٺين تي کڻندا. ظالم مرد يا ظالم ماڻهو جڏهن مري ٿو، پوء قبر ۾ وڃي ٿو، پوء ان وٽ هڪڙو ماڻهو اچي ٿو، جنهن جو منهن ڪنو هوندو آهي، رنگ ڪارو هوندو آهي، ان ۾ بدبو هوندي آهي، ان تي گندا ۽ ميرا ڪپڙا هوندا آهن، پوء ان سان گڏ قبر ۾ داخل ٿيندو آهي. پوء جڏهن ڏسندو آ ان کي چوندو اٿس ته ڪيڏو تنهنجو منهن خراب آ. پوء اهو چوندس تنهنجا عمل ائين ئي خراب هيا. ان کي چوندو ڪيڏي تو ۾ بدبو آ. ان کي جواب ڏيندو ته تنهنجي عملن ۾ به ايڏي ڌپ هوندي هئي. چوندس ڪيڏا تنهنجا ڪپڙا خراب هن. پوء ان کي چوندو ته تنهنجا عمل به ائين ميرا ۽ گندا ۽ خراب هيا. مان تنهنجو عمل آهيان. پوء انهيء سان گڏ اهو قبر ۾ هوندو. پوء جڏهن قيامت جو ڏينهن ٿيندو، پوء چوندس ته هاڻي دنيا ۾ اهي بڇڙا عمل، لذتون ۽ شهوتون پوريون ڪندين، اڄ هاڻي مون کي بڇڙي عمل کي پنهنجي پٺي تي کڻ. پوء اهو انهي کي بڇڙا عمل پٺي تي کڻي سڌو جهنم ۾ وٺي ويندا. قبر ۾ به بدشڪلي جي حالت ۾ ۽ اهي ان تي بار بڻجي ڪري جهنم ۾ وٺي ان کي کڻي ويندا. يحملون اوزارهم علي ظهورهم جو مقصد اهو آهي. ۽ ٻي روايت ۾ جنهن جي تخريج ابن جرير، ابن ابي حاتم، عمرو بن قيس کان آهي ته مؤمن جڏهن پنهنجي قبر کان نڪرندو ته ان جا عمل ان جو استقبال ڪندا سهڻي صورت ۾ خوشبودار، پوء چوندس هل تعرفني تون سڃاڻين ٿو؟ پوء مؤمن چوندو نه مگر تو ۾ خوشبو آ، تنهنجي شڪل ۽ صورت سهڻي آ. پوء ان کي جواب ڏيندو ته دنيا ۾ تنهنجا عمل صالح هيا، دنيا ۾ تون عمل صالح واري زندگي گذاري، اڄ تنهنجي ڪري تنهنجا عمل توکي سهڻي شڪل ۽ صورت ۾ ملن ٿا. يوم نحشر المتقين الي الرحمٰن وفدا. ڪافر کي ان جا عمل بدصورتي ۾، بدبودار حالت ۾ سامهون ايندا، مؤمن کي ان جا عمل سهڻي شڪل ۽ سهڻي صورت ۾ ان جي سامهون ايندا، ان جو استقبال ڪندا. دنيا جي حياتي راند روند آهي. نيڪوڪارن، متقي پرهيزگار، اهي ئي دانا عقلمند آهن. دنيا جي ان زندگي ۾ پنهنجي رب جو خوف ڌاري ڪري الله جا تعلقات ۽ الله جي رضامندي جا طالب آهن. ان کان پوء وري آيت قد نعلم انه ليحزنک الذي يقولون فانهم لا يڪذبونک ولڪن الظالمين بآيات الله يجحدون. ان آيت جو اهو تفسير آهي جنهن جي تخريج ڪئي آهي ترمذي، ابن جرير، ابن ابي حاتم ۽ ان جي تصحيح سان هڪڙي ڏينهن ابو جهل نبي صلي الله عليه وسلم کي چيو ته اسان توکي نٿا ڪوڙو ڪيون پر جيڪو تون شريعت آندي آهي، جيڪو تون قرآن آندو آهي، جيڪي تون احڪام آندا آهن، اسان انهي کي ٿا ڪوڙو ڪيون، تنهنجي شخصيت کي، تنهنجي ذات کي ڪوڙو نٿا ڪيون. پوء الله تعاليٰ فرمايو، اهي توکي نٿا ڪوڙو ڪن، پر اهي ظالم الله جي آيتن جو انڪار ڪن ٿا. الله جي آيتن جو انڪار ڪرڻ، احڪامن جو انڪار ڪرڻ، اهو به ظلم آهي. الله جي شريعت کي نه مڃڻ، اهو به ظلم آهي. ۽ اها شيء نبي صلّي اللّٰه عليه وسلّم کي ڏک ۾ وجهندي هئي ته اهي تسليم نه ٿا ڪن، مڃين نه ٿا. الله تعاليٰ حبيب ڪريم صلّي اللّٰه عليه وسلّم کي تسلي ڏيندي فرمايو، ولقد ڪذبت رسل من قبلک فصبروا علي ما ڪذبوا واوذوا حتي اتاهم نصرنا توکان پهريون جيڪي رسول هيا انهن جي به تڪذيب ڪئي وئي، انهن کي به ڪوڙو ڪيو ويو. پر انهن صبر ڪيو ماڻهن جي ايذائڻ تي، ماڻهن جي تڪذيب ڪرڻ تي، انهن وٽ اسان جي مدد آئي. الله جا ڪلمات تبديل نه ٿيندا آهن. الله جا جيڪي احڪام آهن، الله کي ئي اختيار آهي، ان کي دنيا جي ڪا طاقت نه مٽائي سگهي ٿي نه مٽائي سگهي ٿي ۽ توکي اسان سڀ نبين جي خبرون ٻڌايون ٿا. پر جيڪڏهن توکي انهن ماڻهن جو منهن موڙڻ ڏکيو ٿو لڳي. اعراض ڪرڻ ڏکيو ٿو لڳي، روگرداني ڪرڻ ڏکي ٿي لڳي، پوء تون هڪڙي سرنگ زمين ۾ ٺاهين يا ڏاڪڻ رکي ڪري آسمان تي چڙهي وڃين، پوء ڪو معجزو، ڪا آيت، ڪا نشاني آڻي، ته به اهي جنهن کي ناهي مڃڻو ته به ڪونه مڃيندا. ڏاڪڻ رکي ڪري آسمان تي چڙهي وڃي، سرنگ ٺاهي ڪري زمين ۾ هليو وڃي، پوء اتئون ڪا نشاني کڻي اچي، پنهنجي رسالت تي، پنهنجي نبوت تي، قرآن جي سچائي تي، الله جي شريعت تي، ته به انهن ماڻهن کي جن کي ناهي مڃڻو اهي نه مڃيندا. هدايت الله جي هٿ ۾ آهي. الله چاهي ته پوري ڪائنات کي. هر انسان کي هدايت ڏئي، هدايت ڏيڻ واري ذات الله جي آهي. باقي قرآن جي احڪامن کي مڃيندا اهي، جي اهي چوندا جن ۾ حيات هوندي، زندگي هوندي، يا جيڪي قرآن کي مڃين ٿا اهي ڄڻ ته زنده آهن، جيڪي نه ٿا مڃين اهي ڄڻ ته مرده آهن. مردو ٻڌندو به ڪونه، عمل به نه ڪندو، تسليم به نه ڪندو، پوء اهي مؤمن، مڃڻ وارا، تسليم ڪرڻ وارا، ڄڻ ته ٻڌندڙ آهن، حيات آهي انهن ۾، انهن ۾ زندگي آ، نه مڃڻ وارا، منڪر، اهي ڄڻ ته مرده آهن، تنهن جي ڪري انهي جي احڪامن تي لبيڪ نه ٿا چون. پوء ٻيو اهو اعتراض ڪندا ها ته نبي صلي الله عليه وسلم تي ڪو معجزو انهن جي رب جي طرفون ڪا آيت ڪا نشاني اهڙي ڇو نه نازل ڪئي وئي آهي؟ پوء الله تعالي جواب ارشاد فرمايو ته الله تعالي هر شيء جي نازل ڪرڻ تي قادر آهي پر اڪثر انهن مان نه ٿا ڄاڻين، اڪثريت انهي کي نه ٿي تسليم ڪري، اڪثريت کي علم ناهي. پوء به اهي جن کي نه مڃڻو آهي ته به نه مڃيندا. الله تعاليٰ فرمايو ته زمين ۾ جيڪو چرندڙ پرندڙ آهي اهو پکي آهي، زمين ۾ جيڪا چرندڙ پرندڙ شيء چري ٿي، پکي پر هڻي ڪري اڏامي ٿو، اها به ته توهان جهڙي مخلوق آهي، اها به خدا جي مخلوق آهي، اسان هر شيء لکي آهي، آخر توهان جو گڏ ٿيڻ محشر ۽ ميدان حشر، حساب ڪتاب جي لاء الله وٽ گڏ ٿيڻو آهي، دنيا ۾ توهان قرآن کي، الله جي نبي صلي الله عليه وسلم کي، شريعت کي مڃيندو ته ڪاميابي آهي، تسليم نه ڪندو ته آخر حساب ڪتاب ڏيڻو پوندو. سڀ ڪجهه اسان ڪتاب ۾ لکيو آهي ۽ بيان ڪيو آهي، تفصيل سان بيان ڪيو آهي. باقي جن ماڻهن اسان جي آيتن کي ڪوڙو ڪيو، اهي حق جي ڳالهائڻ کان گونگا آهن ۽ حق جي ٻڌڻ کان ٻوڙا آهن، اهي گمراهي جي اونداهين ۾ مبتلا آهن. الله جنهن کي گمراهه ڪري انهي کي ڪوئي هدايت نه ٿو ڏئي سگهي، جنهن کي رب هدايت ڏئي ته ڪوئي انهي کي گمراهه نه ٿو ڪري سگهي. صراط مستقيم تي هلائڻ واري ذات الله جي آهي. الله جنهن کي صراط مستقيم تي هلائي رب وٽ اها قدرت آهي. آخري آيت ۾ الله تعاليٰ فرمايو ته جيڪڏهن توهان وٽ الله جو عذاب اچي يا قيامت اچانڪ اچي وڃي پوء توهان الله جي غير کان سواء ٻين کي سڏيندؤ، ٻين معبودن کي سڏيندؤ، ٻئي ڪنهن کي پوء دعا گهرندؤ، انهي کان گهرندؤ ته اسان کي جيڪا تڪليف آ، اسان تي جيڪا مصيبت آ، اسان تي جيڪا مشڪل آهي، اها اسان جي کول. ڏکي وقت ۾ ان وقت ۾ الله کي سڏيو ٿا. باقي جڏهن تڪليف کلي ٿي وڃي، توهان کي خوشحالي ملي ٿي وڃي، خوشي ٿي ملي وڃي پوء الله جا شريڪ ٿا بڻايو. ڏکي وقت ۾ توهان به مشرڪ به اهي سمجهن ٿا ته الله جي ذات ٻڌڻ واري آ، مصيبتن کي ختم ڪرڻ واري ذات الله جي آهي، مشڪل ڪشا حاجت روا صرف ذات الله جي آهي. پوء الله تعاليٰ فرمايو ته هميشه، هر وقت، هر جڳهه تي ڏسڻ، پسڻ، ٻڌڻ، حاجت روائي، مشڪل ڪشائي الله جي ذات جو ڪم آهي، تنهن جي ڪري هميشه ٻانهي کي پنهنجي رب جي رضا ۾ راضي رهڻ گهرجي، هميشه خدا جي ذات سان تعلق قائم ڪرڻ گهرجي، الله جي احڪامن کي مڃڻ گهرجي ۽ رسول الله صلي الله عليه وسلم جي شرعيت کي مڃي ڪري تسليم ڪري ان تي عمل ڪرڻ گهرجي. ايستاڻي رڪوع پورو ٿيو، زندگي رهي ته انشاء الله تعالي ايندڙ رڪوع سڀاڻي تلاوت ڪنداسين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار صلى الله تعالى على خير خلقه محمد صلى الله عليه وسلم. لا اله الا الله محمد رسول.